تو گوش دارائینے کیرا گڑا؟ ہمائنا کہ اللہ رب العزت آیانا تیار کرتا پرے کارا۔ ان تسمع الا من یؤمن بآیاتنا۔ ہما مردمانا منی اے مبارکیں گوہریں و گنجیں نعمتاں بہر کرت و آیانی دیما آورت و آیانا گوش دارائینت کنے کہ آیاں منی آیتانی سرا ایمان آورت، آیانا یقین ہے، اللہ کلام سرا آیانا باور ہے، صدق۔ گڑا تئی خبر آیانی دیما روت و آ تئی گپا اشکننت۔ فهم مسلمون، آ مسلمان۔ پدا مسلمون پدا معنی اش آ وترا اللہ سپرد کنوک۔ آیاں وتی کل مہار و اختیار و وتی تمام چیز چست کرتا و اللہ مرضی پایبند۔ اے بوت اللہ رب العزت قدرتانی دگہ یک نشانی۔ و اللہ قدرت اے نشانی ہم بچار ہست تو بنی نوع انسان، تو گندے، بلے توجہ سر دلگوش کن۔ دلگوش کن۔ حکمت و مقصد و ہدفانا شوہاز کن۔ اللہ الذی خلقکم من ضعف، اللہ ذات انت کہ شمارا پیدا فرمائینتا چہ یک ضعیفی و نزوری، بے وسی۔ وقتی کہ انسان مات لاپائیں، پدا دنیا اللہ حکمہ دنیا تہا آرگ بی، چہ حال انت؟ مئے بزرگواریں پدر محترم حضرت مولانا عبدالحق حقانی رحمت اللہ علیہ مشہوریں شعر کہ مات و پت و چک و اولاد بابت، آئی اگر بچار یک دانکے عرض کن۔ شر بچار فرض گوستگیں روچاں چون ات؟ نے کہ گوں میری جرگہ و رمبا گون ات۔ دسترس نیست ات، گوں وت و پچاں مین ات۔ مادرا بشتین کجام راہے شون ات۔ دراجیں شعرے، خیلی وتی موقع سرا چل۔ من ضعف، چہ یک ضعیفی یا پیدا فرمائے تو ہما ضعیفی تا داشتی تو مزنیں عرصے، مزنیں وقت۔ ثم جعل من بعد ضعف قوة، پدا ہمے ضعیفی بدل کرت پہ قوت و توانمندی۔ انسان کہ ردانے، ضعیفی کم کنانے، ضعیفی کم کنانے۔ ہفتگی چک، ماہی چک، 6 ماہ چک، سالے، 2 سالے، آ نزوری کم بوانے۔ دورے کیت کہ ہمے کسانکیں چک تنگ بی، آپ لوٹی، گژنگ بی، نان لوٹی۔ تب مزنیں عرصے بغیر فریاد و چلانزگی دگہ ہچ چیزے نزانت، سرپد نہ بی۔ ثم جعل من بعد ضعف قوة، قوت دنت، ثم جعل من بعد قوة ضعفا وشيبة۔ پدا اے قوت اللہ پچ گیرت و آئی جاہ دنت یک دگہ نزوری۔ اگر زندگ پش کپت، پدا نزوری کایاں تئی گٹلو و شیبہ۔ آ نزوری ہمراہی ء دگہ کار کپتیں پیری ء ہمائی بڈا۔ اگر زندہ پش کپت، اگر زندہ پش نہ کپت تو خیر ہے۔ کئی روچ کجام حالت تہا کہ پورے ما ہما وقت و ہما فرصت ء کسی چکی ء، کسی ورنائی و ٹیبری ء، کسی جوانی و کسی نیم عمری و بازی تو پیری ہم سر و شیبہ۔ یخلق ما یشاء، اے ہرچی کہ مخلوقات اللہ ء امر و حکم ء، اے درا اللہ ء مرضی ء پیدا۔ ہرچی کہ مرضی و منشئی بی، ہما چیز ء پیدا۔ ترا جست نہ کن۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام ء تخلیق ء واسطہ فرشتیان ء مشورہ نہ گے، اطلاع۔ انی جاعل فی الارض خلیفہ۔ زمین ء سرا من یک خلیفہ کار۔